گوٹھ غلام حیدر محمد شہی کے رہائشی نے پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ پولیس ہمیں ناجائز تنگ کر رہی ہے۔ عبدالمجید اور ان کے بیٹے عبدالرشید محمد شہی سے ہمارا کوئی تعلق نہیں، ہم ان سے بیزار ہو چکے ہیں۔ ظفر اللہ محمد شہی و دیگر کا وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ ایلم عبدالمجید، عبدالرشید، نن ہمے ٹائما ای آن تے بیزار اسنہ۔ برادری ننا اسکہ خان جان اور شہزادہ کہ نن اوتا کنڈان اسنہ۔ ٹھیک ہے، ننا ول پیری کہ ننا ایلم نا بھلا نا فائرنگ ٹی ہم پارے تے ٹکری بابا، نی نن نا کنڈان ان پیری کیک ننا زیہا الزام تیک۔ نن ہمے ٹائما ننا ایلم اسکہ، نن ای آن تے کٹان کشان تے، کیونکہ رشید ءِ بھلو بےعزتی کریر ہمیڑے 50 بندغ خلکر تے۔ ہندا پاریر تے بابا کنے کھسف، نہ تے کھسفپیسہ ای نمے کھسفیو۔ ہمو ٹائما دا تھانہ وڑی تسرہ تے سر، ننا مہربانی مسکہ، ننے ہندن تا ایلو متوکہ۔ پولیس ننے چھاپو نئے پین۔ سر ول بھی ننے ذلیل کرینے پولیس، پیری تک پولیس ءِ ننے آ چھاپو شام ئنا ہتیک، دے آن ہتیک۔ ہندن مفک، سرداک کن ہم پارینن، سرداک منع کننگ اوتے۔ ہارون خان ءِ مہربانی کے، فیصل خان اور انت بھتار نن ارین نا، سردار نواب ءِ ہم پارینن، نواب ءِ ہم خبر ءِ ننا کل ئنا کہ ننا برادری کل ننے بیزار ءُ نی انت۔ میں ہم کوئی ایکشن نہیں لینا چاہتے ہیں اور عبدالرشید کے ساتھ ہمارے ساتھ کوئی تعلقات نہیں ہے۔ وہ جو بھی کر رہا ہے اپنے بلبوتے پہ کر رہا ہے۔ ہمارے برادری میں اس کے ساتھ دینے والا بھی کوئی نہیں ہے اور ہم جو ہے نا اس سے بیزار نامہ دے رہے ہیں۔ جو پرچی اس وقت ظفر کے ہاتھ میں ہے، ہم اس پر بالکل معاہدہ نہیں کر سکتے، ہم اس سے بالکل بیزار ہیں۔ جی ہاں۔ ہم مجبور ہو کر پریس کانفرنس کر رہے ہیں، ہمارا دونوں فریقوں سے کوئی تعلق نہیں۔ ہم آئی جی بلوچستان، ڈی I جی نصیر آباد ڈویژن، ایس پی استا محمد سے اپیل کرتے ہیں کہ ہمیں ناجائز تنگ نہ کیا جائے تاکہ ہم اپنا آرام سے کاروبار کر سکیں۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، استا محمد، بلوچستان۔